سر جيئن ته اوهان وفاقي حڪومت پاران سنڌ جا ترجمان مقرر ڪرڻ کان پوء ڪراچي جو اڄ پهريون دفعو دورو ڪري رهيا آهيو هتي اهو ڏٺو ويو ته سنڌ حڪومت اهو چئي رهي آهي ته جيڪا وفاقي حڪومت آهي اهو حيدرآباد ۽ سکر ۾ جيڪو موٽر وي جي تعمير آهي ان لاء رقم جي مڪمل ادائگي نه ڪري رهي آهي جنهن کان پوء سنڌ گورنمينٽ اهو چيو آهي ته اسان وفاقي بجيٽ کي پاس ڪرڻ ۾ انهن جي مدد نه ڪنداسين ڇا توهان پيپلز پارٽي جي سهڪار کان سواء وفاقي بجيٽ پاس ڪري سگهو ٿا؟ سوال آهي توهان جو پيپلز پارٽي جي سهڪار کان سواء ته اسان جي جيڪا وفاقي حڪومت آهي اها ئي ڪونه ٿي هلي سگهي. پيپلز پارٽي وفاقي حڪومت جو حصو آهي. پيپلز پارٽي سان گڏ ٻيون سياسي جماعتون آهن. هڪڙي ڪلوشن گورنمينٽ آهي. جيستائين تعلق آهي موٽر وي جو توهان کي اها خبر آهي ته موٽر وي هن پوري ملڪ جي اندر جيترا به موٽر وي ٺهيل آهن اڄ ڏينهن تائين اهي سڀ جا سڀ موٽر وي مسلم ليگ نون جي حڪومت ۾ ٺهيا آهن. ميان نواز شريف ابتدا ڪئي پهرين پهرين دور حڪومت ۾ ميان نواز شريف موٽر وي ٺاهيا وري جڏهن ٻيهر ميان نواز شريف کي الله سائين موقعو ڏنو ته وري موٽر ويز ٺهيا ڪراچي کان حيدرآباد جو موٽر وي ٺهيو جنهن کي اڃا ايڪسٽينڊ ڪرڻ جي ضرورت آهي حيدرآباد کان سکر جيڪو موٽر وي ٺهيل رڪيل آهي ان ۾ به جيڪي ان جا سبب آهن اسان انهن ۾ نٿا وڃون اسان صرف ۽ صرف اهو چونداسي ته سنڌ جي ماڻهن کي اڪيلو نه ڇڏبو سنڌ جي ماڻهن کي جيڪي به سهولتون آهن اهي انشاء الله فيڊرل گورنمينٽ مهيا ڪندي ۽ سکر حيدرآباد موٽر وي هن ئي حڪومت ۾ وزير اعظم شهباز شريف صاحب جي سربراهي ۾ انشاء الله مڪمل ٿيندو توهان ڏسندو ۽ جديد ترين موٽر وي ٺهندو جنهن ۾ تمام سهولتون موجود هونديون ان جي لاء پهريون فيز آهي هي صرف جنهن بجيٽ ۾ 15 ارب روپيا رکيا ويا آهن هي فرسٽ فيز آهي صرف 15 ارب ۾ هي ڪون ٺهندو ان کان وڌيڪ پئسن ۾ ٺهندو پر توهان ڏسندؤ ته فيز وائيز ۽ مرحلا وائيز هي فنڊز به جاري ٿيندا ۽ جيڪو موٽر وي آهي اهو نه صرف سکر کان حيدرآباد تائين بلڪه سکر کان ڪراچي تائين ان جي جيڪا ايلوڪيشن ڪئي ويندي ۽ هڪڙي بهترين جديد سفري سهولتون سنڌ جي ماڻهن کي مهيا ٿينديون انشاء الله. جيترا به مسئلا آهن اهي بلڪل اسان ان کي ايڊريس ڪنداسي وفاقي حڪومت هاڻي سنڌ کي توجه ڏيڻ شروع ڪئي آهي ۽ جيڪي به وفاقي حڪومت جا نمائندا آهن مون سميت اهي سڀ انشاء الله سنڌ ۾ هاڻي نه صرف مختلف جڳهن تي مختلف ادارن کي وزٽ ڪندا بلڪه عوام جون جيڪي شڪايتون آهن انهن جو به ازالو ٿيندو ڪراچي ۾ بجلي جي حوالي سان بلڪل شڪايتون آهن ڪي اليڪٽرڪ جي عملي سان ويهي ڪري نيپرا ۽ ٻيا سڀ ادارا ويهي ڪري تمام جلد تان ڏسندو ته ڪراچي جي ماڻهن کي جيڪا لوڊشيڊنگ ۽ بجلي جا مسئلا آهن اهي به حل ٿيندا ۽ بهتري ايندي ۽ پاڪستان جي معيشت بهتر ٿيندي توهان ڏٺو ته هي جيڪو بجيٽ آيو آهي انهن سڀني مشڪلاتن جي باوجود هڪڙو بهترين بجيٽ پيش ڪيو آهي ۽ پرائم منسٽر شهباز شريف صاحب اهو چيو آهي ته هي الله ڪندو ته هي آخري بجيٽ اهڙو هوندو جنهن ۾ اسان کي I M F جي شرطون اسان جي مٿان لاڳو ٿيون آهن ايندڙ سال جيڪو بجيٽ هوندو ان ۾ اسان I M F کان به ڇوٽڪارو حاصل ڪري چڪا هونداسي ۽ بتدريج جيڪا پاڪستان جا عوام خاص طور تي سنڌ جي عوام کي فيڊرل گورنمينٽ جي طرفان ڊائريڪٽلي براهه راست جيڪي ان جون فيسلٽيز آهن انهن جا انهن جا پراجيڪٽس آهن ان سان اهي مستفيد ٿيندا انشاء الله. بلڪل مسلم ليگ نون سنڌ جي اندر توهان کي متحرڪ نظر ايندي مسلم ليگ نون جي جيڪا حڪومت آهي ميان شهباز شريف صاحب جي سربراهي ۾ ان حڪومت جا ڪم توهان کي ٿيندا نظر ايندا ۽ جتي جتي عوامي شڪايتون موصول ٿينديون ان جو فورن ازالو ٿيندي به نظر ايندو.